السلام علیکم دوستو، اساں ہی پیریں فقیریں دے خلاف کینسے، لیکن جیڑھے کم کرتوت ہوون انہاں دے خلاف ہیسے۔ ݙیکھو اے کپڑا پئے تھیا، اتنا ایندے کنے بدبوئی ہے، اتنا گند ہے جو جیندی انتہا کینی۔ اور عورتیں دے سر دے وال ݙیکھو، اے ݙیکھو، اے سارے عورتیں دے سر دے وال ہن، اے تساں ݙیکھ گھنو۔ ݙیکھو، اے ہݨ دربار ہے حضرت سخی بور بخش دی۔ اے ہݨ پاک جاہ دا ایویں سمجھ آتا ہے، مسجد وی ہے۔ ݙیکھو اے گند سارے، اے تھڳڑیاں، اے چݨکیاں، اے ڄال کوں ویڑھیاں کھڑیاں۔ اے ݙیکھو اے۔ لیکن کجھ نہ کجھ تو بندے کوں اتنا ہووݨا چاہیدا، توݨے وی جو بندہ جتنا جاہل ہووے، لیکن بندے دے اتنا علم دے وچ تے ہے، سر دے کپڑے، اے سر دے وال، اے ݙیکھو انہیں ڳتھلیاں دے وچ ٻدھے کھڑن۔ یار، اے نہیں ہووݨا چاہیدا۔ جتنا ہی بندہ ان پڑھ ہووے، جتنا ہی ان پڑھ ہووے، بندے کوں اتنا عقل، سوچ، دماغ ہووݨا چاہیدا۔ ݙیکھو اے سارے سر دے وال، اے ݙیکھو انہیں شاپریں دے وچ، انہیں دے وچ اے ٻدھے کھڑن۔ اے ݙیکھو، اے عورتیں دے کپڑے آئے لاتھن۔ یار، کیا پیر کوں انہیں عورتیں دے کپڑیاں دے بکھ ہے یا انہیں دے سر دے والاں دی بکھ ہے، اتھاں جو آن ݙیندن؟ اے ݙیکھو، اے ڄال ساری دھاڳیاں دے نال بھری پئی ہے۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے سارے کالے دھاڳے، شاہیں دھاڳے ٻدھے کھڑے، جتنے تک تساں ݙیہدے ونڄو۔ اے ݙیکھو، اے سارے سر دے وال ہن انہیں شاپریں دے وچ۔ پتہ نہیں اے نواں پیر ہے، سر دے وال اوکوں ݙے ویندن۔ ساݙی تاں اے سمجھ نہیں آندی یار۔ سیاݨے بݨو، جدید دور تھی ڳئے۔ امریکہ دے وچ ورلڈ بینک ہے، اوندے وچ کوئی پیر وی کائنی ہے، ٹھیک ہے نا؟ پیر تھی ساݙے مقصد ہے بنگلہ دیش، پاکستان، انڈیا، ہیندے وچ پیر ہن، اساں ڳئے رل ہیسے۔ تے اے ݙیکھو، اے سارے سر دے وال ہن، او وی عورتیں دے سر دے وال اتھاں آئے کھڑن۔ اے ݙیکھو، اے پورا کلو ٻدھا کھڑے شاپر دے وچ۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے پورا کلو ٻدھا کھڑے والیں دا۔ اے قرآنی آیاتاں ہن جیڑھیاں تساں ݙیہدے ہوسو جھولیں دے اُتے ہن تے ول انہیں دے نال ٻدھیاں کھڑن۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے سارے وال ٻدھے پئن، جتنے تساں ݙیہدے پیو۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے تھٻے دے تھٻے لاتھن تھے۔ حالانکہ عورت دا وال ݙسے وی نہ، تے اتھاں اے آ کنے اتھاں آن ݙیندن۔ اے ݙیکھو، اے ساریاں تھڳڑیاں مڳڑیاں۔ اور اے ݙیکھو، پوری اے ڄال دی ڄال بھری پئی ہے۔ اے ݙیکھو، بس اللہ پاک کرم کرے سئیں ساݙے حال دے اُتے۔ اے کپڑے دی حالت ݙیکھو، اتنا اے میلے کچیلے ہن، اتنا اے قمیض موبلائل نال، ڈیزل نال بھریا پئے جو جیندی میں ہتھ لائی نہیں ملا سڳدا، اتنا ایندے کنے او ہے میلا کچ ہے۔ کھڑو میں تہاکوں چا ݙکھلینداں۔ اے ݙیکھو، اے جیویں گریس دا ویلڈنگ دا کم کریندے ہوئے۔ اے ݙیکھو، ایندے تلے ول قرآنی آیاتاں ہن۔ اے ݙیکھو، مان یار، اتھاں خلیفیاں کوں کجھ نہ کجھ سوچݨا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ اگر کوئی غلط منت چا کنے آندے، مراد چا کنے آندے، انہیں کوں سوچݨا چاہیدا ہے، خلیفیاں کوں ݙسݨا چاہیدا ہے، انہیں کوں آکھݨا چاہیدا ہے، ایں عقیدے دے نال نہیں کرݨا چاہیدا۔ تساں جو اتھاں سر دے وال پاک جاہ تے آن کھنڈیندو، دربار دے اُتے آن کھنڈیندو، مسجد دی حدود وچ اے گندے کپڑے آن سٹیندو، تساں ایں نہ کیتا کرو، اے کینجھاں منتاں مراداں ہن؟ باقی اللہ پاک رحمت کرے، حق سچ سݨݨ دی اور لکھݨ دی توفیق ݙیوے۔ میں اے کینی کہ پیریں دا فقیریں دا انکاری ہاں، خود میں پیریں دا اور فقیریں دا، ولییں کوں میں منݨ والا ہاں۔ اور لیکن جیڑھے اے کم ہن، اے کم ہݨ پیریں فقیریں دے تے نہیں، اے جیڑھے انہاں دے مرید ہن، جیڑھے انہاں دے خلیفے ہن، انہاں دیاں بے غوریاں ہن، انہاں دی بے ایمانی ہے۔ اے رے ݙیکھو، اے سارے سر دے وال ٻدھے کھڑن۔ بس اللہ پاک کرم کرے۔ او اُتے ݙیکھو، ہک ڄٹا والیں دا کھڑے وچ۔ اے ہݨ قبر مبارک ہے، ایندے اُتے وی قرآنی آیاتاں ہن۔ باقی اے عورتیں دے کپڑے ہن، حالانکہ اساں جو اس سارے عورتیں دے کپڑے چار دیواری کنے ٻاہروں نہیں ونڄݨے چاہیدے، اتھاں رلدے پئن مزاریں دے اُتے۔ باقی میں ہݨ ڈھیر کجھ نہیں آہدا، لوگو سیاݨے تھیوو، سمجھو، سݨو۔ اور اے سارا ماحول تہاݙے سامݨے وے، سارے عورتیں دے سر دے وال، عورتیں دے کپڑے، مردیں دے کپڑے، بدبوئی کنے بھرے پئن کپڑے۔ انہیں کپڑیں کنے جیڑھی بو ہے نا، جیویں او گریس کریندن ٹرکیں کوں تلے، سارے گریس والے کپڑے ہن۔ پتہ نہیں گریس والے کپڑے اتھاں کیوں کن آندے ہن۔ ہاں سعید بھائی۔ پر کیا لک لک کے بݨیندا کھڑیں؟ لک لک کے بݨیندا کھڑاں یار، سارے گریس والے کپڑے اتھاں آئے لاتھن، عورتیں دے سر دے وال آئے لاتھن۔ اے قبر دی بے حرمتی ہے یار۔ قبر دی، پیر دی، خلیفیاں کوں سوچݨا چاہیدا ہے یار۔ سوچݨا چاہیدا ہے۔ ݙیکھو، اے چیزاں سخی بور بش کائے نہیں خیر، لیکن اساں تاں ولا وی ݙکھیندے ہیں۔ سر دے وال یار، عورتیں دے سر دا وال ظاہر نہیں تھیوݨا چاہیدا۔ پیر کوں عورتیں دے سر دے والاں دی ضرورت ہے یا اے کپڑے؟ ݙیکھ، ݙیکھ سہی جیویں گریس کریندے ہاں۔ جیویں گریس کریندے، ݙیکھو۔ اوݙو ݙیکھ، پوری ڄال سر دے والیں نال بھری پئی ہے، وال ہی عورتیں دے ہن۔ چھ دائے ماما، دائے ماما۔ ایݙو لہڑ وہندا پئے۔ ہاں، اے ݙیکھو۔ باقی اے تساں ݙیہدے پیو۔ اساں خلیفے کنے پچھݨ دی کوشش کریسوں، اگر او ݙسیندے انہاں دے بارے تاں ضرور ݙسیسوں۔ تہاݙے کنے پتہ کریندے سے۔ سعید، توں انہاں دے بارے کیا آکھݨ چاہندیں؟ میں یار اے آکھݨ چاہنداں، اے چیزاں انسان کوں نہیں کرݨیاں چاہیدیاں۔ ہاں۔ اے چیز غلط ہے۔ ہاں۔ اے ساݙے اسلام دے وچ وی کائنی جو کہیں منت ہے تے منوتی ہے تے کوئی بندہ ٻاہر مان سڳدے، کوئی چیز خیرات کر سڳدے، اے تے کائنی جو اوندے وال۔ ہاں، ہاں۔ دوستو، میں ساری چیز تہاکوں ݙسائی ہے، سعید بھائی وی ݙسیندا پیا، اے کپڑے تہاکوں ݙکھالے میں۔ قسم ہے، اتنا انہیں کنے بو آندی پئی ہے، اتنا گندے اور غلیظ کپڑے ہن جیندے بندہ سوچ نہیں سڳدا۔ ہک پیر دی جاہ ہے، ساکوں اتھاں خوشبوئیں سٹݨا چاہیدا ہے، ساکوں اتھاں عطر سٹݨا چاہیدا ہے، اتھاں ساکوں ماحول بݨاوݨا چاہیدا ہے۔ اے نہ کہ اساں سر دے وال کپ کنی دربار دے احاطے چ آن سٹوں، قرآنی آیاتاں اور گندے اے کپڑے، تھڳڑیاں، پوری ڄال بھری لاتھی ہے۔ لیکن ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اساں خود وی پیر پرست ہیسے، پیریں کوں منیندوں، ولیاں کوں منیندوں۔ تے لیکن جیڑھے انہاں دے درباریں دے آ کے جیڑھے لوگ کم کریندے پئن، انہاں دے خلاف سخت کارروائی کیتی ونڄے۔ اے کیونکہ ہک ٻہوں او کریندے پئن، مقصد ہے غلط طریقے پھیلیندے پئن۔ اے چیز پچھے شرک دے وچ آ ویندی ہے نا۔ شرک کنے وی ہٹ کنے ہک غلط کم کیتی پئن، لوکیں کوں غلط راہ دے پاسے مبتلا کریندے پئن، چار اٹھ پیسے دی لالچ دے وچ۔ لیکن ہݨ پیر سئیں ہوݨی اتھوں گزر ڳئن، اللہ دے بزرگ ولی سئیں ہوݨی اتھوں گزر ڳئن، لیکن انہاں دے جیڑھے خلیفے ہن، انہاں کوں چاہیدا ہے کہ جیڑھے لوگ ہوندن، انہاں کوں ݙیکھن بھئی کیا ساکوں کرݨا چاہیدا ہے، کیا نہیں کرݨا چاہیدا۔ ویڈیو کوں اڳوں تے شیئر کر چھوڑیسو۔ سڑدے پیوں توں، ویڈیو توں ویندا پئیں، توں ویندا۔